خدا دل ہو اللہ دا گھر با خدا چار سو شام و سحر با خدا ذکر سیدہ زی قدر با خدا وارفانا رب ودائی شان شان پڑھتا سی قرآن در با خدا پڑھتا سی قرآن در با خدا چار سو شام و سحر با خدا ذکر سیدہ زی قدر با خدا نعت لکھ دے یا ساں پڑھ دے اسے نعت لکھ دے یا اساں پڑھ دے اسے فضل رب دی مہر با خدا کملی والے دی نظر با خدا چار سو شام و سحر با خدا ذکر سیدہ زی قدر با خدا جے کو فرغت نال سیدے پیار جے کو فرغت نال سیدے پیار او بشر ہی معتبر با خدا او بشر ہی معتبر با خدا چار سو شام و سحر با خدا ذکر سیدہ زی قدر با خدا ذکر سیدہ معتبر ہے با خدا اللہ تبارک و تعالی خوش رکھے جناب ڈاکٹر عماران فرحت صاحب کو خوبصورت نعت رسول